یه دو سه هفته‌یه ا کویی خیلی مهم بوبوسته. انه سر شکل چقدر تغییر بوکوده. البته جاغالانٚ قیافه هم هتو. بوگفتم ا حال هوا دورون که ایپچی هم همه تغییر بوکودید، بأیم ا کویی امرأ ایتأ کاکا چأکونم. ایتأ پیله کویی اوسنی، کله‌یه وابینی، قاچ‌قاچ کونی، دیچینی تیانٚ دورون. با دمای کم، ای پیسخاله آب دوکونی تا بپچه. بعد از اینکه نرمه بوسته بپخته، انه پوسته کنی، با چنگال یا هر چی که تی دس بمو بله می سر آشه کونی. هسه مرغانه‌یه با شیر امرأ هم زنی، طوری که همسایه‌م فکر بوکونید تو جین گفتن دری خانه دورون. خب، هسه رمالانه مأنستن که اتو ایتأ دیگ اشأنه جلو نه، اتو بخار مخار ایه بیرون، گرد پرد دوکونی نون دورون، تو هم تی آرد گندم و آرد برنج و پودر هل و دارچین و بیکینگ پودر فوکون اونٚ دورون. سر آخرم آغوز مغز اضافه بوکون. اگه هم مغز نأری، غصه نوا خوردن. از اوشأنی که خو مغز آکبند بدأشته‌ییدی استفاده بوکون. والا امی دور و برم کم نییدی از اوشأن. مواد کامل هم بزن تا آماده ببه. اگه بیده‌یی مواد سفته بوسته، یعنی روی کدو حلوایی هنوز انه وله نوکوده. خاکاره دورون روغن دوکون. صدای جلس ولس که بمو، ایتأ چمچه مواد دوکون انه دورون. صبر کونی تا ا طرف او طرف کامل سرخه به. امی کویی کاکا آماده بوبوسته. زودتر بوخور تا کاکا ویریشته تره نوخورده.